تعدو حلا وخير الجمع قد وصلا ضيوفنا مرحبا وألف حيا هلا في ملتقى الخير طاب الأنس واستملا سعادات ألفة في الله جل علا يا من قدمتم لداعي الخير حياكم وطيب الله مساكم ومنشاكم وأسعد الله دنياكم وأخراكم رحمة ربي كما الأمطار تغشاكم جمهورنا استوحشا النادي لغيباتكم واليوم ما أسعد النادي بعودتكم السعد حلا وخير الجمع قد وصلا ضيوفنا مرحبا وألف حيا هلا في ملتقى الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد walaalayaal awalan allah subxaanahu wa tacaala baa mahad iska leh allihiina waafajiyey inaynu maanta guda galno maalintii saddexaad ee mu'tamarkii 17aad ay soo qaban qaabin jireen ururada scandinavianka iyo muxaadaradiisii labaad biidni illahi subxaanahu wa tacaala muxaadarada maanta waxaa noogu qoran walaalkeen sheekh doctor cali maxamed saalax wada garanaysan muxaadarada uu maanta noo jeedin doonana ciwaankeedu wuxuu noqon doonaa sidee ummadaha loo badbaadiyaa marka aynu wada dhegaysanno waxaana mikrofoon ku wareejinayaa sheekh wa doctor cali maxamed saalax falyatafadal mashkuuran بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله أما بعد قال الله تبارك وتعالى في كتابه ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وقال تعالى إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم عنوانك محاضرة وسذاء ومدى اللعبة دلكرا طبعا دور قضب waanu kala soo dhexbaxayno waxa uu qur-aanka xambaarsan yahay oo ah qodobada ummad lagu dhiso lagu badbaadiyo lagu bedelo qodobada markaan isdul taagno isku soo duuduuba waxay noo soo baxaya waxaa la leeyahay bedel amaba isbedel amaba ummad meesha ay taagan tahay in ay ka dhaqaaqdo oo meel kale u sii dhaqaaqdo arrin markaa suurtagal ah inay tahay ay noo soo baxaysa kelimat at-taghyir hiya kelima cariiqa fii qur'aaniyatiha waa kelimad tilmaamaysa wadci jira xaalad taagan situation taagan in laga baxo oo xaalad kale markaa la galo saa darteed ba waxay yidhaahdaan gaariga geerkiisa kelimat at-taghyir bay asalku ahayd waa la bedelaa marna kow buu taagan yahay marna labuu taagan yahay marna saddex kullamaa uu taghyir ama bedel u yimaado geerkuna uu qaato markaa dhaqaaqiisa gaariga iyo socdaalkiisa ama xawaaraha uu ku socdaa isbedelaya kelimat at-taghyir inay suurtagal tahay waxaa muujinaya labada aayadood aanu ku furfurannay kelimadda ee leh dhalika bianna allaha lam yakun mughayyaran ni'matan an'amaha cala qawm xata yughayiru ma bianfusihim ilaahay subxaanahu wa tacaala ummad waxa uu ku galladaystay ee nicmada sixay noqon kartaa caafimaad barwaaqo qofku ilaahay subxaanahu wa tacaala wax kasta oo khayra uu furay
انت صورت قل ماها ان الله سبحانه وتعالى سهلا وقاقح يوبيو وقاقا هذا الا اللهم ان ايمادان اما ايمادو اما ماشي ايتماد السبب كيني كرتا ان مركا لا قاد نعمدي مركا قدب كواد وحن سلم الدقينا وحن كهل لينا ان ايهين وح مركا صورت قل وصورت قل حالة دا مركا الوجر ان لقبحو وحالات كلا مركا لا يادو ارنك الله بعد يعني وجود بين واحد تهاي أما ويهاي تغيير ما بالأنفس إي تغيير ما بالقوم بأيادو شاكتي أيادو واحد تلمانتي إن الله لا يغير ما بقوم أو ماله حتى يغير ما بأنفسهم أو ماله أو أيادو معناه ويهاي إله سبحانه وتعالى حالة مركا كد الهبستي أمد مزولين يا أمقا ذيو إلا يكبدلان وحن في يشهد مركا كسقناد waa ino soo baxda marka laba arimood ma meesha no soo baxday arinka koowaad waxa uu yahay taghyiru ma bil anfus wadhifatu al bashar nasadad inaad adiga bedeshid tayda aan bedelo tiisa uu bedelo waa hawl aniga iyo adiga ee ka u taal laakin taghyiru ma bil qawm umadoodan illa bedelo waa hawl ilahi subhana wa taala hawshisa meesha marka waxaad fahmaysa taada marka aad ka soo baxdo adiga aad gudatid oo hawshaada sidii loo baahnaa markaad u gudatid baa ilaahay subxaana wa tacaala tiisa la gaaraya markaasuu allah subxaana wa tacaala wuxuu leeyahay maa biqawm lama bedelo xataa yugayiru maa bianfusihim horta maadaada ka soo dhamo maada ilaahay intaan la gaarin maadaana macnaheedu wuxuu tilmaamayaa waa meeshii culimmadu ay dhihi jireen ummadda oo dhanba waxaa lagu bedeli karaa xarafkaas maa xaala iqtisaadiya radi'a baa jirta economic crisis oo hooseeya waxay ka bixi karaan haddii maada la bedelo wadci aad iyo aad u xun bay ummaddu ay ku jirtaa waa la bedeli karaa haddii maada la bedelo dagaal iyo ishaysi iyo isjiijiid bay ummaddu ay ku jirtaa maada haddii la bedelo waa la bedeli karaa bay leeyihin marka hawsha ah maa bil anfus in la bedelo waa hawl innaga inoo taal haddaannahay aadana hawsha maa bil qawmi ahna waa hawl ilaahay subxaana wa tacaala u taal qodobka inaan isla meel dhigno weeye waana sunna rabbaaniya oo kowniye ah oo marka meesha in la dhigo qodobka saddexaad meesha la dhigayna wuxuu yahay wuxuu yidhahda culimmada wax kasta oo innaga aan ku sugannahay innagaa sabab u ah bimacnaa waxa ay ka turjumayaan afkaarta innagaan xambaarsannahay fakerkeena sida uu yahay sida aan ugaga turjumayna waaqica marka ayna hortaagan wax kasta oo markaa jira innagaa sabab u ah marka waxay leeyihiin culimmada cadaab kastoo bini aadamka ku yimaada hadduu noqon lahaa cadaabka in ilaahay subxaana wa tacaala ummadda isku sallido waa xasad marka iyaga ay develop gareeyeen haddii aad aragtid ummad iyagoo dhan islaynaysa oo qolada qolada kale aanay u naxariisanayn waa ummad sabab waxaa sabab u ah sabarku ay ka tageen marka kahiir maa bil anfus sababuhaa waxa uu ka yimaadaa bini aadamka waana arrin muhiimadeeda leh walidaalika rasuulka sala allahu calayhi wasalam waa xutan ku tilmaamay waxay culimmada ku mithaaliyaan xadiidkii safiinada wuxuu leeyahay dad baa socdaalay badda ayay markaa ku safreen kadibna qolana meesha sare ayay heshay kuwana meesha hoose kadib markay qorya tuurteen wuxuu yidhi marka waxay dhibsadeen kuwii hoos deganaa inay mar walba qolyaha biyo weydiistaan markaas waxay isiraadeen ka waran haddii aad doonida meesheeda hoose idinka aad dilacsataan oo biyo si sahlan marka meesha ugaga qaadataan markaasuu rasuulka sala allahu calayhi wasalam wuxuu yidhi kuwan kor jooga haddaanay kuwa gacantooda aanay qaban kuwa hoos jooga iyo kuwa kor joogaba marka way isla halaagsamayaan xadiidka culimmada marka waxay leeyihiin in halaag meesha uu yimaado maa bil anfus way qolyaha kan haddii aanay dhihin waryac ka jooga waxa kan xumi baad wadaane meesha ku joojiya haddaanay dhihin waxa meesha ka imad doona dadkaaga sabab isku ah xadiidkii kale rasuulka sala allahu calayhi wasalam markuu lahaa war idinku waxaa tihiin kuthaa-un ka kuthaa-i sayl marka laga hadlayay ummadahoo dhan baa saa idin laysan doona wala idin baabi'in doona oo ileyhin amin qilatina ya rasuul allah materyari baa maalintaa jirta markaasuu leeyahay bal antum kuthaa-un ka kuthaa-u sayl aad baad u badantihiin laakiin waxaad tihiin dad xoor baa tihiin buu rasuulka sala allahu calayhi wasalam waxay leeyihin marka sifa alkuthaa-iya ummaddu inay xaalada ku sugnaatay iyagaa sabab u ah iyadaa sabab u ah xaqiiqda saddexaad ee aanu tilmaamayno qodobka saddexaad ilaahay subxaana wa tacaala ayadda wuxuu yidhi maa biqawm qawm baa la yidhi waa nakira waa indefinite meelna kuma wajahna arrinkaa marka wuxuu muujinayaa
waxaa u siman muslim iyo gaal, waxaa u siman masiixi iyo yahuudi iyo muslim iyo qofkuu doono buudi, siikhi, hunduusi, diintuu doona ku dheganaado. Maxaa yeelay waxaa kan maaha mushkilad diin, maaha, waa mushkilad unaas wey, aniga adiga mushkiladdeenna wey. Waxa kan ilaahay subxaana wa tacala marka wuxuu leeyahy maa biqowm, haddii marka laga helo ummad aanan muslim aanan ahayn, dad gaalo ah haddii tagyiir ay sameeyaan, hadday cadaaladda ay la yimaadaan, hadday attitudekooda ay beddelaan, haddii shaqadii iyo qanawaadkii loo mar lahaa tagyiirka hadday la yimaadaan, in ilaahay subxaana wa tacala iyagana ku galladaysanayo. Marka arrinka ma aha keliya qaacidadan ilaahay subxaana wa tacala qur-aanka markaa noogu sheegay, mid khusaysa ma aha keliya dadka muslimiinta, oo lama laha ilaahay subxaana wa tacala muslimiinta uu u ballaqaaday keliya, keligood unbaa markaa badbaadaya macnaheedu maaha. Haddii masiixiga laga helo sunantii hadduu raaco, kan yahuudiga haddii uu raaco sunantii hadduu raaco, kan buudiga hadduu raaco sunantii hadduu raaco, wax alla wixii ilaahay subxaana wa tacala uu ballanqaaday, rafaahiya ha noqoto, caafimaad ha noqdo, khayr ha noqdo, horumar ha noqdo, intaba ilaahay subxaana wa tacala gacanta u gelinaya. Maxaa isaga yidhi maa biqowm. Saddexdaa qodob waa qodobo marka asaaskooda leh. Qodobka afaraad wuxuu yahay ee muhiim ah, taqyiirka laguu sheegayo waa dunyawi laysa ukhrawi, adduunka waa wax laysku bedelayo, aakhare shaqo kuma leh. Maxaa yeelay aakhare marka la joogo, xisaabka dadka la xisaabayo waa jamaa, marka la joogaan ula jeeda adduunyada jamaaci ahaan buu ilaahay subxaana wa tacala noola xisaabtamaya gruub ahaan, laakiin marka aakhare la joogo ilaahay mid mid buu noo xisaabayaa. Qodobkaana hadduu naga daadego muhiimaddiisay leedahay. Qodobkaa wuxuu tilmaamayaa meesha la leeyahay hebel ha isbedelo waa adduunyada marka la joogo, aakhare marka la joogo bedel lagaga baahanya markaa ma laha. Waa tan oo allah subxaana wa tacala uu leeyahay, markuu uu leeyahay lacallii acmalu saalixan fiima tarakt, maan dib u laabto laga dhagaysan maayo, aw nurad fanacmala kayra aladii kunna nacmal, haddaan taqyiir diyaar u nahay, camalkii hore aanan ahayn baan diyaar u nahay, taa laga dhagaysan maayo. Idan mawtinu taqyiir, meesha laysku bedelay waa adduunyada. Haddaan maanta aniga adiga adduunyadan isku bedeli weyna, aakharaan isku bedela laga dhagaysan maayo. Arrinka labaad wuxuu yahay taqyiirka laguu sheegay waa jamaaci, ummaddoo dhan baa lala xisaabtamayaa, maaha qof keliya maaha. Saa darteed ba culimmadu waxay leeyihiin waxaa laga yaabaa dad xunxun afraad oo mufsidiina inay ku dhex noolaadaan ummad markaa dad noocan ma ahlu khayra, dad iyagoo faasidiina aan markaa la milicsan. Waxaa laga yaba dad saalixiina inay la degan yihiin dad faasidiina, faasidiinto dhan baa la halaagay kan saalixa marka loo banayn maayo. Wattaquu fitna laa tusiibanna alladiina dalamuu minkum khaasa, ilaahay subxaana wa tacala marka masalata taqyiir marka la joogo dadko dhan waa lala xisaabtamaya, laakiin aakhare marka la joogo walaa taziru waaziratun wizra ukhra, naf walbaba dembigeeda iyada xambaaraysa. Bimacnaa marka waa maxay, haddii marka mithaal ahaan aad usoo qaadatid annaga waddankeena marka dib ugu laabatid 15,000 iyo 10,000 iyo 30,000 oo wadaadaa meel madaaris ka furay, haddii qur-aan kasta ay aqriyaan laakiin mujtamac intiisoo dhan uu yahay mujtamac faasida, khayr aan laga dhaadhicin karin, ilaahay subxaana wa tacala intaa yaroo meesha joogtaa la milicsan maayo, dhammaan waa la wada halaagaya. Maxaa yeelay muxaasabada accountability-ga meesha yaal xisaabtankaa wuxuu yahay jamaaci. Marka waad fahmaysaa waa mas'alada keliya ee muhiim ah in la fahmo, hadday ummaddu ay fahamtana marka ay badbaadi karto. Waa tani leeyihin marka qad yascad afraad muqasiruun fi lmujtamaci saliim walcaksu saxiix, afraad muqasiruun dad khaladaadkooda u badan yahay baa waxa laga mujtamac saliim markay ku dhex noolaadaan. Marka ilaahay subxaana wa tacala marka waxaa as a group a community baa ilaahay subxaana wa tacala noola xisaabtama, laakiin fardi fardi maaha. Adiga haddaad wanaagsan tahay laakiin walaalkaa u khaldan yahay, haddaan inteenan wanaagsannahay inta kale ay xun tahay ama inta kale ay wanaagsayin annaga aan xunnahay, hal mar baa nalala xisaabtamaya dhammaan. Qodobka kale ee watan aayadda tilmaamaysa waa tan uu ilaahay subxaana wa tacala, hal xaaladood bay culimmadu sheegaan in ummad aan la wada cadaabaynin waa marka rasuulka sal alay slam u dhex joogo, wamaa kaana allahu liyucadibahum wa anta fiihim fi suurati alanfaal, adoo dhex jooga ilaahay subxana wa tacala ummadda ma cadaabayo. Laakiin waxaa la yidhi wamaa kaana allahu mucadibahum wahum yastakfiruun, wahum yastakfiruun, iyagoo demidhaaf weydiisana ilaahay ma cadaabayo, jamaaca lala xisaabtamayo. Marka waa hal xaala, xaala istithnaaiya baan haynaa wujuuda rasuuli sal alla alay wasalam bayna adhhuri alumam, ummadda uu dhex joogo markaasoo kale ilahay uu cafinaya. Laakiin wahum yastakfiruuna markay taho marka annaga dhan badbaadayna, iyadana waa xaqiiqa muhiimadeeda. Marka le xaqiiqda kale ee shanaad ee muhiim ah waxay tahay qofka bini aadamka ah isagaa musaahama ka geysanaya
أما الدور كله في صناعة أحداث في صناعة التاريخ. تاريخ ذا نادر كيسان جرتا وعن نوع من دون القاعدة النظرية والقاعدة التاريخية وحي كل الدوين. تاريخ إلا سمايه وحكم السولة أذيجي أنيجا. تاريخ ذا سمين كروح إنه قنكرت تاريخ نبات كوساليسا وحين قنكرت تاريخ دجال كوساليسا وحين قنكرت تاريخ أمدي هرمر إذا وحين قنكرت تاريخ أمدي ديب ولا بعده دور ببشر كل يهين تاريخ لين يسميان. وتن الله سبحانه وتعالى له وما ظلمهم وتن ولي هاي وما ظلمهم الله ولكن كانوا انفسهم يظلمون. الى يحب ام قيس قال لها ما الظلم لكن يجلس ظلمي بمعنى ومح هم السبب في صناعه هذا الحدث التاريخي السائد. حدث كان تاريخي اي مركان جرى دومينانت اي مغضى قفك اسغا سميهو ايضا وقضى مركان مهمه ديسا مركان لقضبك مساله اللي حاده مهم كاي وحتى مجال التغيير مركان كهلينو آيات وحي تري لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم. لابد تفسير بعلومة ساران حالات وناكسن أي مدى كسوغانتا انتو إلهي كقادة وكحيوبي حالات حنو قم بدلو أما يغو حالات حن كسوغان انتو كقادة حالات دا كحيوبي حالات وناكسن قم بدلو إلا لهل حتى يغير ما بأنفسهم. لابد وين نقن كرتا مركا مجال التغيير وحن نقن كرا من نعمة إلى نقمة أو من نقمة إلى نعمة. لابد وين نقن كرا مركا والله حقيقة التضباط وحيتان ما حل بدلا يمحيته انت هل بدلا ليه ما وحن بدلا يا قعنت اذا ميان بدلا يا ملوكت اذا بدلا يا ما اشي بان بدلا يا ما عرفك من بدلا محل بدلا يا بضنا واحد ما قلنا هل بدلا محل بدلا يا وحل بدلا علوم هذا وحي لين الانفس والافكار والظنون. نفت هذا سيدا يشقين يسو فكر كاغا سيدا يشقين يو waxa adiga kugu dhex guuxay oo afkaara siday u shaqeynayaan taa in la bedelo wax la bedelayo marka waxay leeyeen hatta wasranku waxay dhahan sideedaba waxa umad meel dhigi kara waa fakarkeeda inta hoon kale la gaarin waa tan hore u dhahan is neither the longitude nor the latitude is the attitude. Attitude kaagu ee maaha loolka ee dhigaha shaqo kuma laha hebel waa sharqi هبل هبل غربي أم هبل قلبات بوجوجا أم هبل ماشى سوجوجا كافر بوجوجا مهمة وح مهمة جنسية ده أنا مهم معها دين ده حمبار سنتا أنا مهم معها وحصدا مهم معها لكن وح مهمة فكر كذا فكر كوي مك عقيدة مك إمارس ولا لي هاي مسلم إني ما ذي بقى إليه سبحانه وتعالى كوجب بادي هنا مركة تغيير كوح ونقانا ما في الأنفس أو ظنونتي أفكارتي ومركة فكر كوي لبدوله ولكن ابن خدو ابن خلدون مركو كهل لأسباب ازدهار الأمم وسقوطها ومضاها هرمري يكوها هاس ودعبا مركو تاريخ وكهل لي وحيابها أقوى وين أما قضبط أقوى وين يكسى لي مسألة ذا إيادة مهم كا ويكسى لي مسألة الأفكار ومسألة الظنون أمورتي مركا اجتماعيات كمركا لحيرتي إذا من مهم مدى ذا لذا مركا دي فكر كان وخلدية ودكتها مركو فكر كخلدمه محا صوماليا ماشا انت عدقي يعني محا سيتويشن كان مانتا نجارسي وفكر خلدموه فكر كادو ساد دون تفسره اما فكر سياسي خلدان هالنقضه اما فكر ديني هالنقضه اما فكر اتكفى انت هالنقضه وضعي مركا جيره افكارته مركا اللي بدول انا انكو ارك اخي المسلم انا دي اركتي اخي اخاك المسلم ادي اركتي مركا سا اوضا شقينا فكر كينو مركو مركو بدل ما اوضا شقين كرنا لكن انا اني قري كو قاتا انا ادي قادتين الا بدا ان كلا بدبادي وين واخ كلا ما هو فكر خلدان بكو سلسين مركا وا اتيتود كاي سيده اديغا اي اركتي تانا مركا ميديده لهد طلب كسيديدات و خويا القرآن كما ركوا كهاللي وحو آدي آد حوق أساري موضوع التعامل مع النفس لتغييرها نفس ضد سيد الله لا تعامل لها مارك الله شقى صوب بحذي شقى إلهي سبحانه وتعالى أطال في هذا أفكار كسر دفن أو كلا لكن يرى كفا فاسن يشقى إنك إن أطال إلهي سبحانه وتعالى شقى سواحد ونفس وما سواها فألهمها فجورها وتقواها إلهي سبحانه وتعالى بني آدم كمركوا أبو ري كدي بوحير الله وضال الله ودا ودا مركا كو حنباري كرتا اما غارسين كرتا فجوركي انو قفكو دينته او كان ليهدو اما ودا غارسين كرتا مخاي تقواها انو تقودي مركا قفكا مركا او قاتا لبدا با لهر دغاي الله سبحانه وتعالى مركا قفكا وخصو سي وخ لهي تشويس اديغا كلا دورو واتن ودادي جنة كو غين لهيد تنا واتي نارتا كو غين لهيد وانا لهر دغاي لكن انغا هوشينا مخاي تهدان بني ادمنا قد افلح من زكاها وقد خاب من دساها هوشينا واتا وها مركا
ليباني قفكي نفسها طهري بالعمل والتقوى وتزكيتها وتهذيبها وتنع علم الدين امرك فسران قفكي نفسها طهري ايواناجي لكن هوك يهلاك وحوسك هذا من دساها اي بالمعاصي قفكي كو قريي كو ضبولي يضا ضمبا مركا كو رفاذيه معاصي دي مركا هوشا مركا لكالا سارة وحيا بدا مركا لفهمي كرا وانا ماشا اسكسو قلان ايات دي هادا مركا تكدرتد ان الله لا يغير ما بقوم حتى يغير ما بانفسهم مركا علم هذا وحي ليهن اذا مسألة التغيير مرها الدين اللي يري عمل الانسان وي مرها الدين اللي يري وعمل جماعي اللي يري وعن ابها انا بعدهن وحا ما انت كمبيوتر دي ابها هين مسألة البرمجة اذا فكر كان اذيك ما انت حنبار سنتها وان لبدوله فكر كان لقو بدوله هدو خلدي فكر كاغو وماشي اليهين هبل وان فهمي واي وسترنك برين ووش على قصة مي برين ووش بمعنى وامحي ها حنبارو فكر ملائم اه اوعن تما كان انا قام كفكرين مركا وعن ربا عنا مركا كو هرت المسكح ذي انا وضن هرت انا نظيفينه الا النظيفية محلقا نظيفين يا هدين نقول لها قبيلية ذي انلقا نظيفية محلقا نظيفية حسد كي انك نقول حجرة محلقا نظيفين يا ازديدتان كان ازديدن هاي اذا اقبلتان كان اسقبل ويني يعني ان اسقبل لا انها انك وضنبا تا مركا لقا بدل ماشا او لقا سارة موضوع البرمجة مركا the programming system وماشو مركا وكسو قلوه اذا تغيير كالقو شيء و programming way مسكا على او وح عصب لقو شروع كالا مركا وحي وران مركا لقلب بحوض حقيقة السقالات وحيتان وإليه مسألة التغيير ومسألة معادلة كتمت إلهي سبحانه وتعالى وحو كعبر بالأنفس مركا وحي إليه نفس زائد نفس زائد نفس زائد نفس بقى الأنفس لقارية الانفس مركا لقاره نتيجة ذا وحي وضرانيسا القوم وضرانيسا اذا وهم حي مركا اني قاعد يسبدلو انا يسبدل اسا قاعد يسبدلو ايضا يسبدشو ان قدنا مركا يسبدل القوم بان نقونينا قوم مركا نقونا كدب الهي سبحانه وتعالى وح الله وحا نباها انهاي فكر كين وحو كسا ليسيني هاي هدي انهاي بد حن او دينك الهي كفو قادان عذاب بين نور ديارة هدا انهاي بد في في عن او الهي سبحانه وتعالى كود قلنا وحي نور ديارة رخاء يمي مركا الله بانا مركا وحي ليهن إنه بين آدمك حالة وكسرين وحالة سجرال أوكي إلهي سبحانه وتعالى ما جعل الإنسان كريشة في مهب الريح أو تقلبها الريح يمنة ويسرا ما لها إكركرق يسمع لقى ما تدقين بمعنى سيد الضبايل شيء ريشة ما لها إسكتها قلنا الضبايل شو إساء ورفان إساء ربان إساء لقى ما تدقين بل إلهي سبحانه وتعالى ودبك عن هذا مركع قليل وتن الله قرآن كوكلية فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية محاق قارسي قليها إلا لعنظه هرت بلانتي اي فضلستين كو نتيجة كسو بحدا وحي النقطة لعناهم نحريسي من كفو قيني نتيجة كالوام محي وجعلنا قلوبهم قاسية قلوب تودان من ارق بهم كردقين ارق مركة بلانتي الهي مركة لقبحو بلانتي اوفا سيري ما ينسيدا اي ديماها كالي رهذان سبيشال كوفيننت ملهين وعن لانا بلانتا مع الله مع النفس مع بني البشر تان اديق نصدد هذا اللقى شيء اه الهي ومسلم بانا هاي مركة تري وقال انني من المسلمين تناد إلهي لك شيء أتري ألست بربكم قالوا بلى إيتم بني آدم كوين بني آدم كوين كابت بادان بلانتاوي بلانتا مركا كبحنا لبا الريموت بين السوقيسة لعناهم لعنا دوان نحريس إلا قاد ديري نحريس إلا قاد ديري مركا دويدة لجوغن وإن إلهي سبحانه وتعالى دقال وكوكو صلده آخر مركا لجوغن إن نار أدقشدوه وجعلنا قلوبهم قاسية أمد إن رحمة الله قادو وقف نقف كالآن وآبيلين قف نقف كالآن ونحريسا waxa kaliya uu ku filan kaliya inuu indhaha saara kadibna marka meeshu doon uu gaarsiyo iyaga marka isdhigay fa bi dhulmi min alladheena hadu harramna alayhim tayyibatin uhillan lahum wa bi saddihim an sabili llahi katheera wa akhdhihim ar-riba wa qad nahu anhu wa aklim amwal an-nasi bil batil ayalaha sodan wuxuu ilaahi subhanahu wa ta'ala fi surati an-nisaa kaga hadlay inay heerka gaaran wax kala ma ribadii bay qaadan jireen ما أرقتي وحابي كل عن وحياة بدور لقرب بكل عن كدي من إله سبحانه وتعالى وإله محمد كحارنتين منه طيبة نحل لهم وعلى وحي وانا كسنا بلقى حارنتين منه إذا مرك وحفاه ميسا مسألة ذو مسألة ووضع ما أنت أن كسر قنها وما ذو أي كسر قنتها مسلمين ولا نسكسوا ضدوبة ووضع النجار اللي أنكرناه لكن في حالة استعدادنا للتغيير مرك أن أدير قرون إن نبدلنا أمور تدوم وبدل مسابين إله سبحانه وتعالى إن أرنك وسيدا يوحى موجينا آيات قرآن في سورة إله الملك مركوا إليه وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير مركوا أدويدا للجوغي هدي دقاها نوفر نال لها ما نكون أشقين لها حالة ما أنت كنا سوق نال يعني إن ماشا ننسوق ما وحكا لما أرنكا مركوا حلو موجينة الحالة التي كنا فيها في الدنيا مركوا أدويدا للجوغي حالة ما نكون سوق نال إن نقر رالي كاهن إذا مركوا أمد إن أي أدبها ساء ودل دعوه
إن إلهي سبحانه وتعالى إيغو دنبا بابا أو كدغو إن جريتان كودا خلقل أو غلا أما وخطر أو كسغي إن معرضين للهلاك والإبادة أي نقضان إن إيغو دن أي هلسو يهن إن تاريخ لبا لغا واي وعن رالي كان هاوي هدينا رالي كان ما وضعي بدلنو حقيقة طبناد وحي تهي حيوان مانتا مسلمين تكدو الهفسدي أما هن نقضى intellectual stagnant وحي دهان أما جنود كان فكري أما با وحيوا فربضان ومدى ما انت كوي ميت اما ديبو دعا يكدب دعين عن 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 حضارات الحالية اتيه ورأو جرتبا ان المسلمين تو ما انت حالة دا ايتاقين وحكلا ما حالة اهمالية ذخائر القرآن والسنة وعينان ادي ادوو كور قلين قرآن كوحو حنبارسان يهي اي سنة دو حي حنبارسان ته ولذلك يهود مرك إله سبحانه وتعالى وكهل اللي وحير وحايا وحا بيكود دعين وهم يتلون الكتاب ايو كتاب كأقرنه بمعنى قف قرآن كمركو أقرنيو أما شيء منزل وحي إلهي مركو أقرنيو عقلي ديذي إن وحي إلهي أنو كفى إليسا ولذلك الله سبحانه وتعالى وقت القرآن كم كله أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب مددك أدواناك فرايسان إذن كان مكاد يرانيسان أو مثال ماميسان وأنتم تتلون الكتاب إنك كتابك أقرنيو أفلا تعقلون ميذن عقل الله بمعنى وامحي تلاوة الكتاب يضا كتاب لا قرنيو ذخائرتي كتاب كان اي كهرتا قنتهاي اضا اركي اياتي احاديثي انا قرم مرتد ارنكا ان دل فيدل على عدم عقل وحموجين انو سنش عقلي انو جرن عقلي يا مركا اوباهن دي مركا ان لو سعليو واتن مهمة دي اذا مركا الى دي ولذلك الله سبحانه وتعالى يقول هذه سبيلي ادعو الى الله على بصيرة اذا بمعنى على بصيرة وان كفى اذوي وحو قرانك حم بارسين هدي دعوان نقول لهاي هدي مثل كدعوة نقل لهيت هدي هول قذن لها وان كفى إذوي إذن مهمة إذا مركة الله هذا هنا مركة عقل مركة اللوايو وتن الله سبحانه وتعالى أوليه إنسانك إنهم إلا كالأنعام بل هم أضل يعني وبكسي فقه محال عقل اللي قشقيسين وإلين مركة الحقيقة الحادي عشر علماء ذو حيلين عقلك مركة اللوايو أي واحد تماذا عقيدة لقمك عبع العقيدة العبثية عقيدك صليسا اسكعيار وقفك انو مودبة إن صوبت الله أبو ربعين يتهابي أنه اسكع يا رأي الدنيا ذا أفحسبتم أنما خلقناكم عبثا أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون موحد مودين أبورك إذنك إذن أبورني إنو أها متكس ليسا أجيد عبثية بمعنى ماذا أجيد الله إنه اسكع يا رأي الدنيا ذا أبور عقيدة عبثية أمد أي كسونا لين من تماضيها إلى حاضرها الآن أي كنا وشاهي ومد كانت إني عقلي أي وين عقلي مركز لوينا وحصوب حضر خمسة أمور بلغدها العقلي مركز لقاش قيسين كو غفلة تماذا لو سنان بات تماذا لو سنان مركز تماذنا ومركو إله إليه لهم قلوب لا يفقهون بها وإليه قلوب وحبا أنا فهمين كدي وحي ماذا قفك إنو بكل حذب منهجك إله آنو من العسن وتنو إلهي وليه وكم من آية وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون بضنا انت أركي أن سماوات يقول وإلهي سبحانه وتعالى وساء أبوري علامات كمركة كسوغا يمرون عليها وهم عنها معرضون ما لا الوساس الله مرة سنة سماء اسكسو تاغا وميذا بكيدا أن اسبدلين وأن دحالي سنين وأنو باهنين سنة قورة مركة لقاري إلا رنجية إن واحد لغوسو كردي أنو باهنين أيام أنو باهنو أرقنا وإله سبحانه وتعالى أوليه تحدي أسميني فرجع البصر كرتين ينقلب إليك البصر خاص أو حسير بل كوع العلي سيوصل ما يسنتوار هل تلا من فطور وتلا ليه سيدا أن أدو المرين باقفك الحصاب على العراب يسوغو أن تفكر أنا سمين وحي واحد كنتمبليشن ماشي أنو جنب أدو المرين وحا إيمانا يا مركة قفك مركي عقلي أنو كشقيسين تكذيب بإيمانه إلا أن عقلي سو جاري ويا وحكى إنه هلاله بل كذبوا بما لم يحيطوا به علما وحي بينين وحي علمي قد أي جاري وياين ما أنا يكون من علمي أهان علمي إلا ويا أنا عقل الآن بما يشأس أصلا أصلكم مركو سيدة أو يهانك تكذيب بإيمانه قفك هدوس أن عقلي كشقين وحلقا بإنه يرادة وحن ما بشقين ينبا أرن كلا ما شلقا لقا بحلي وحي تهدان عقلي لقا شقيسين اتباع الهوى حلقو مقعبه إلا عقلي مجره عقلي واكي كودو لها اي كودي لها راع تبت توصل راع ودينك راع ماذا كشقيسين كدي وحي ما نوحلكم مقعابه اعراضك كدي اتباع الهوى وطن الله سبحانه وتعالى قرآن كوكلية ومن اضل ممن اتبع هواه بغير هدى من الله اياتك لنوحي اهيد وان كثيرا ليضلون باهوائهم بغير علم سددك سيئوب بذيهين وان لميان وحينا محانا اقوعا وحكى لأقوعا ما لها اتباعهم للهوى هو ذي الراعي عقلي هذا لك شقيسين هدي أرنكا هدنا وحا كدن بيقفك مركو سنعا لغي كشاقيسين ودو سنان وكسوك نادو ووضد إلهي وكال لعدو وبينين أولي ماذا هدنا هوا دي سؤال راعو مدى أقدن بيسوان محي مركو منهج أوايو مالو لقت سارة أوايو أيوحو دين كدكتا
وحي وكدح لي دتك هراء بيوي وكدح لي مركز وطن الله سبحانه وتعالى قرآن كله. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبعوا ما وجدنا عليه آبانا أما قالوا حسبنا ما وجدنا عليه آبانا وتن لي وحن غفلا أبيوي وحن كدح لي إلا عقلك هذا لقى شقيسين قنوات وحا فرمية شنعة أو كتابك إله مركز لقى فهمت حقيقة كو لبي تمناد وحيتها فرق با أدحية القاعدة النظرية والتاريخ فرق با أدحية فرق با أدحية بين الإسلام كدين هي مسلمين تفرق با أدحية وأترك كرتا مسلم خلطا والربا كدح دعي وزيني سنة وأدون قصي ودد دلي وأترك كرتا لكن معقول ما دين دتك فريسة إن دتك لدعو أما بحل بينيو أما دل الدلو أما ديك لحل الشو أما الله مستعان وحل كفصدو دين تلمامي سملها يعني أي الأديان مربها دي بالدين تسماوي أي تاي وسالم من التحريف إن أي كنبت قشو معقول ما لكن من أركي كرتا قف مسلم وخلدنا هذا كرتا إذا نحن لنا مركة مسلم مركة لنا هاي وحماشة وأيضا اللي يريو كله وقف كي تاريخ ذا سماوي فالكي فالكا وخلدنا كرا لكن الإسلام والقاعدة النظرية وماشا كقرا واللي يري مبادئ ذا وحن بارسنا معقول ما إنه خلط مركة وصغر إن خلطات كمركة نقدع وخلطات نقع أنسمين بدل كيسة إنك أن الله غفر ديها وإله سبحانه وتعالى غزوة أحد ودرس إن فرب بضان نقصر نقضي تاريخ بو نقضي علماء مركة كان ليان كتاب التاريخ مركة ليا أما كتاب الغزوات غزوة أحد تاريخ ذي كجرتا تاريخ محي أن نقضي خلط أي مسلمين تأي قلان با تاريخ نقضي مركة وتلا يقول هو أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم مركز إذنك أصابتكم مصيبة مركز نبو إذن سوى قاري أو إذنك ما أصاب أدو الذيهين صاب أدو تهين نبك إنو يماذا وعيو حتى لا نقول أن هذا سيدو أحيان كو دعين سيدو يكو يماذين الله سبحانه وتعالى وتعالى قل هو من عند أنفسكم إذنك سمي وتاريخ إذنك سمي سنو قعنتين إذنك كو سمي وأرن مركز مهمة ديذلة أرن كلا وحوي هاي الحقيقة 13 وحيتها هاي مسلمين تا وحي لم يدهن غير كود بين لم يدهن بمعنى خلط كأي قلان وأي يدفعون ثمن هذا الخطأ بمعنى هدو خير يهانا خير كي بي هليا هدي شر يهانا شرتي بي هليا وانا أرى مركة مهمة دي ذلك ولذلك قرآن كإله سبحانه وتعالى مركة وساء أسود جي وأوامر فربضان مركة نقول شيئا وحكى الله شيئا هدنا في مسألة قفك مسلم كا مسلم مركز اللي يرى معناه إذا ما إنه يقف منزل من السماء السماء اللي جسود الجدول كالجسور ردي ما لكن وحي جيبه سود دقي وحي جي مركز سود دقي إثبدل كمركز وحي سارع قفك مسلم كا إذا جنانة كوح النقانة يا مسائشة قضى بضع مركز ظلم الإحسان أنت هنا جارن سبل التغيير يوحي لم يتكأ وحن ماشى كلاص وضع بحنا حالات كستو أمان تان كوسو جنها إنك عصابة كو أرنك الله بعد إله سبحانه وتعالى مضنين شريحة معينة اجتماعية مهمة وما وحن مهمة كقوم إن مركز الله تعامله وحكى له ماشي أن فهمنا محام ما أنت كأنه سحوظا أنت سوس عتي برارو جندينات المدد سوس عذي أو الذين سبقونا بالإيمان إذا بدأ أصو آسان خير كأنت اللي سو ذي ما أنت أنت إني سحوظ أي ترن تراته إنه قد walking into the wall وعيدهان أو ماشي جدار كمال حلا دعاه محا كأنه وحكى له معها محايا له وحن أباهنا إعادة النظر في مناهجنا مناهج تهرت أن دتك أشجنا إن آدي آد إن ده لجوء عليه يعني آدي آد عرقت لجوء عليه وبمعنى مدروسة إلى النقطة من جديد صحيح عرف ربنا نجحنا فيه وهذا نقول له فيما يتعلق بالدعوة عقيدة دتك الله شيء خير فربنا ما الله شيء لكن وعمودة من تلك اللحظة إلى وقتنا هذا أننا ندندن حول قضايا معينة وحن ودا بنود معينة يقرب جارك لي إن ندافن ولذلك ولادك مركو بحي اللي يري بزنس هسه ما يوا فاشل بو نقضي انت سوقف العقد يس الله يستا ولادك مركو اللي يري حتى حقا ايو كرسي ايو ميلها هن نقضو ما اركتي مامولك لو ديبه او فاشل ما حي لما اقرسن با سياسه شرعيه اي قياده وحيتا ولادك مركو لو ديري هولا كلا دبلوماسي او كفشل ما ليش ما حي لو وخ كلا ما نينكا كان وخي با كغا دغريت اون كليا افر الا شم باب كتاب الطهاره كتاب الصلاه انت ما دافسنين ولذلك ومهم تغيير إلا السماء فيما يتعلق بهذا معناه إذا ما محتواه إلا بدله ما سيدا غربي قوي قبان محتواه إنه محتوى خير يسمى ويسلس أنه ديننا لكن وحن نبع عنا طريقة التعليم وطريقة التثقيف الأمة ومضى سيدا الدين كاللوك يرسين لو حبضل لقى بدل وبعنا هدان تال لقى بدل وحن نقونا سيخلط كشالة لقى لا صور نقونا
ولينا واحد نقول أناس يدورون في فلك واحد ونسبح أنت أم بنكوسون نقول نفس الخطأ بصون نقول تانا وحي أبها أنت مركي أم حلقة قبته والأمر وحي نقول موكول إلى الله جل وعلا ثم إلى من يقومون بهذا الأمر أرنك كلاء نقول بالله تطبيقا نقنكرة في مسألة التغيير سلوكياتك أخلاقياتك قف بالله يا با إن حالات ديسو حالات حن أي نقطه قف أن تكن فعلى جبا هاي إنه برنامج كوبدلو يراد وإله سبحانه وتعالى شن صلاضات بو إسارة شن تصلاضات صلاة الفجر بيكبل لا بتاع عشانا ويكون جب جبودا شن تصلاضات إنا وحكة بدلها وبمعنى إن أن تكذا هدان صلاة الفجر كسي حنجري دور كي عسر كهدان نوع عن ما وحلق سينجري هدي عشوف سكلا إجا أها أنا وحكة بدلو سلوكيات قف كأنه بدلو قف بزينة فون السنجري وأنا وحكة بدلو قف بالربا ما رضوا استجد حجرا وأنا وحكة بدلو يعني هدي أي جيران قبل المسلمات وحجابك وديبه وإنه حكب الدلان إذن تغييرك وسلوكياتك ما شوش قبل الله ولذلك رسولك صلى الله عليه وسلم وحوة المامي قلوب إني بجرتوا غير قابل قلوب أن بدل من إني جرتوا وقفك مركي معاصود أي كبضته برانا على قلوبه ما كان يكسبون مركي قارته وقفك قلبك يسود على يستهار وحو قاريا بدل بأن أقبلك إنت عن وقت قال لك قارن قفك يسبدل وتنو له الله سبحانه وتعالى أما بأي دينتو مركات المامي ولذلك رسولك صلى الله عليه وسلم حديث مسلم حكوت ما بيحيري حتى صار أسود مربادا كالكوزي مجخيا لا يعرف معروفا ولا ينكر منكرا إلا ما أشر من هبه هو قفك مركي معاسد وكدعو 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 آخر كوحو قارة هير محي ونكست الله شيء أنه قلن وإسحرة قلبي قبا إسحرة هير كإنت اللي قارة إذا ما أنت تربكش وبالربا تكون نقط أو قاري جيبا أو قري جيبا أو بنك جيبا أو طلعت تجلس والربا آخر كالقامة بعد عينك الربا حرام شيخ فلان باب بني يبا لسو تاقنت ما أنت نوع عنا واحد قش خلوات قش مصافحة ممنوعة قش واسيس عتي زينة قش آخر كالقامة بعد عينك الزينة حرام بمعنى محال قفك وحو قارة هير أنا عادي هين يعني وهارك وقدم به انت قفك ماشي انو قاري وحل لبه من الباب دي مركا حيرو وعلين مركا محا قفك كو عاوين كرا انو تغيير وصمايع فيما يتعلق بسلوكياتي اخلاقياتك وكالي انو قفك بدن محاكيني كرا وحاكيني كرا كو هرتو كو انو اكور قلا وحا كان وصمايني مع سيدة انت اللي اكتهاب هفوضي سن واتن علينا بيطال لقسو حكتو واتن لها لا تنظر الى صغر المعصية ولكن انظر الى عظم من تعصي أو تعصي معاصدا ويرته كلية إنها قال الرائم والدم يرؤن هدهن لكن واحد من العساتان ربك أدعى سنس إنتو لقيه نمبر لبا قوان وإن لقاه له وإن توبة لقاه له وإن دم بيجي مركب أدقى عنتك لبحدد إنت مركب لقاه له بإذن الله سبحانه وتعالى والوحبال البدل كرا فيما يتعلق بالمعاصي وعقلا أنت المعملها مسألة التغيير وحيكون مقعبان وعليهن هي طارئة وليست أصل عارضوي وح قذال كي ما ذوي ولذلك أصل أهان إلهي مركونا أبورة لما أنت ينوحونا أبورة إنه كتوسا دين كيسو كتوسا كل مولود يولد على الفطرة قفك الصلاة دولة دين توسا بكل شاء لكن يا بدلة فأبواه يهوداني أو ينصراني أو يمجساني يا بدلة لبدا والدة بدلة إذن بمعنى المان أديك عبد شهدان وح كلا أنا وقم سيس هداد وديست هرتي سبان أذن كل شيء جن هرتي سأنا قف ظلمي أذن كجلين خلد أذن جلي أنت وقف لهم بإذن الله سبحانه وتعالى إذا تغيير كوح إليهن ووح جذال كي ماذا وح أصلا معها حديث مسلم وطنها إني خلقت عبادي حنفاء فتالتهم الشياطين وحرمت عليهم ما أحللت لهم وأمرتهم أن يشركوا بي ما لم أنزل به سلطانا أنا قد دومي يوحنا أبوره يجا وضد توسن مركا هايستا أو توسن لكن شياطين تأيام مد بابا شياطين بقوي مد مد بابا ما البال الله ضف صدى كدي منوح إنه قدام قليه صدى صار كلا إذا تغييركو وهو مركا جذال كي ماذا رسولك صلى الله عليه وسلم حديث في تنت مركو كان لوحة المامة آخر زمان كوا حصاب بحدونا دعاة على أبواب جهنم دد الباب ذا إذين تاجن الباب ذا جنة جهنم إذين تاجن وحيد كوكو يري النار مركاسو يا رسول الله سينك جبت بدنا أو سينك جران كرنا وحيد ميدب كينا نوي ليهن دوب كينا كلي ليهن عرب كينا كلي كوه الله لكن الباب كجهنم إذين تاجين برسولك صلى الله عليه وسلم يل وحيا بعض وكشة جوا حكمي رسولك صلى الله عليه وسلم تعرف منهم وتنكر يعني مركات سيء في رسلنا وحسلا روح وانا اكسن بيشيغا ومع ذلك وحي شيغا وواحد ديدنته هنا مركب وحو التلمامة إن الجيران أناس مبرمجون للتغيير إن الجيران ضد الديارس إن واحد بدلان إذن بدلكم مركب وحو نقنكرا إما إلى الإصلاح إما إلى الإفساد وحنا نقاتها في التاريخ وحالها قف كستئ فساد وضع
شعارك أمد لسه هرقل الجري أما هل هيس كي سوحو أها إنما نحن نصلحون كلمة الإصلاح مركي وضمض مسلمين تلبربوري كلمة الإصلاح وحربنا إنا ديمقراطية كان مركي مسلمين تلقوا ماذا كلمة الإصلاح وحبان هجاجين إنا مركي أدون لخلط يوضن كلمة الإصلاح كان قالك حتى حقل وحبان هجاجين ريفورميشن باونا انت صن اسكتوا ضد بإله سبحانه وتعالى بحيري مسألة الإصلاح ذاتك وذوكوبين ألا إنهم هم المفسدون ولكن لا يعلمون إيجاني أبح سنين مويانة إني مفسدين وعدة إذا ما شوحان كلا نحبحنا وحلقوا مقعبا التغيير إنه يهي وحشي طاري وقلال مركا كي يماذا أصل كسؤو يهي إن صدو أيتها نفس سليمة موضوع ما شاء أقومه مساء يوحيتها سيدي وحل لو بدلي كرا وعليهين وحاكو قرن في القرآن وفي السنة والمستفاد دروس تن اي قران دد كان وسترنكا وحيلين افر شانل مركا اللي هلو افر وضو ايا لور راعا مركا وحلا بدلو تغيير من الاسوأ الى الافضل من كهل لنا كهل لمين التغيير من الاسوأ الى الافضل من الافضل الى الاسوأ كهل لمين قفك انو حالد حن كبح حالد وانا كسن او قارو افر وضا الله مرا كو وضا دا وهر يسو حيتها قفك كان وانو هرت وياشو يولو وانو ليه هدف وانو ليه مقصد يوجد وانا لذا مال نوعا ما هيكسي وقفك وانو ليه مال اوها انقلتاق وانا جرتو لكن هديس قفك انو هدف انو لهين واسكس عدو ولا نول لها نول اي كتهاي قفك سوك الحمي بدلي كرو واتن الله سبحانه وتعالى وتلمامي في غير ما آية آية لها ادافك عن كسر دفن وحي لمذا وهدفك واتن الهي التلمامي وما خلقت الجن والانس الا ليعبدون ارتو عكلا وان الله ما ابورم الا عبادا بيان وتن من مسعود مركو فسيري وله جري الا لوحيد توحيد بلا نابر هدف وانو جرو وحن هدف اهلنا مركا هدف الان ما شقينا الدنيا ما شقينيسو هدف كاغو هدي او يهي ادان كدونين نينك ماركس لها او كلا الهي مركو ربي انو الدنيا انو عياره بو الدنيا سمي وحو ابور انو كو عياره الهي سبحانه وتعالى موسى فهم من هدف كيسه اما هذا الكاغو هدو لم يدي اما فكر كاغا نينك ايليا لها جئت لا اعلم من اين ولكني أتيت ماشان كائمين مؤجي لكن أنا وصعلان أركي ولقد أبصرت أمامي طريقا فمشيت وحان أركي والدصاء لقت نسك صارع وسأبقى سائرا إن شئت أم أبيت سابعنا كسك نانا يا أمان أقلا هذا ميان أقلا نين ورير سنبو أهمال كب الله بأنا لهين هدي هدف كين أسيدا وياي إن أغين إن لأن ربا واحدا يجيها واحد عبادة اللو لقص ده دينا أغين قفك وحوكس غنانيا في ضلاله وتيه باديدي ساي وراركا مركا كجريا مركا وإن أنفهمنا وما خلقت الجن والإنس إلا ليعبدون وأنا وحي رادا وآيات دان the most explicit كجرت آيات قرآن وإلهي أشيغو وآيات دان موجينيسا قفك إن إلهي سبحانه وتعالى مركا كحرناد وإن هدف كين أقول نقضة هدف كي عمر بن عبد العزيز والله وحان إلهي سبحانه وتعالى إسيي بير النف آدي آد أهيكسي بضان أهنقلتاك بضان بير ولجيد حكا خيرك وعن كوفة كربي رمال المالمها كميدة إن أنقرصد فاطمة بنت الخليفة إلهي ووافجي بير هذا نوحا كوفة كربي ري إن أنوالي كان نقضاء المدينة هذا نوحا كان نقضاء بير هذا نوحا كوفة كربي ري إن أنخليفة نقضاء خليفة نوحا نقضاء بير هذا نوحا كوفة كربي ما أنت نوحا كوفة كربي ري إن أنجنة إلهي قلوانا قلي دورا بير بيد الله سبحانه وتعالى وقف ما شاء أصعده إيا ما شاء وكو انتهين دون وعده لكن هذا لا ده نلاش عادي روتينيات كعادي أنا كوري نقف كإن نقضاشه inu cunta cuno inuu weynaado inuu qaan gaaro inuu iskuul ka soo baxo inuu jaamacad u dhigto inuu guursado inta waa routineyad qof kasta u baahan taa hadaf maaha inta waa inuu waa routine qofka uu ku khasbay inuu maro laakiin ummadan maxaad ku soo biirineysa ma culays baad ku tahay mise waxbaad ku soo biirineysa ma adaa cuslaynaya mise indak ziyada li hadhihi umma hadafku markuu waa inuu cadaad hadafkaagu waa inuu noqdo hadafkii maxamed al-fatih isagoo 15 jira oo marka fardaha saa u gulfinaya oo marka baranaya sida uu fardafuulka iyo howlaha baranaya ay wuxuu arkay ceynu waqad cala qustantiniya fakarkiisu wuxuu ahaa maalin inuu furan doono bacda 8 sanawaad 8 sano kadib watan ilaahay subxana wa tacala sabab uu kaga dhigay inuu marka meesha uu furto alimaam albukhari uu la noolaa qadiyada ah maalin ummadan inuu usoo saari doono kitaab lagu magacaabo saxiix albukhari oo ah kitaab khaali can ay xadiisin daciif oo xadiisu jira inay saxiixay noqdaan إلهي سبحانه وتعالى مركب وافجيه هدف مركب مركب جرو أداد كوفة كرتوت ترى أمضى وحبا كبدل كرا بوس كابا نيجا اللي جيسو هيك كرا بوس كابا أمضى وقام وقام معركتي بإذن الله سبحانه وتعالى أتاجنه ثقر ذا بان دودا يوم دبولة هدا تاجنته إلهي سبحانه وتعالى وقاف الجنية مركب وحي إليه علم هذا هدف كاجو سيء ومال جرا وأنه هرت عضاضة وأنه مال صار مركب وهكسده وإن جهدي مركب التي مادت صبر فربنا وكاجب بهين
أرجع كلامي حبي هاي كان الكلابات شقى لو بهاي هدفك كلية معها وح أهبين كأنت كيف فكرتيد صبح هنا إستاج أوتوماتيك هانو يمانع معه وإن أتكش قيسد سوء مركا أمي المري لها تنفيذ بالله بهاي كشقين تانا مهمة ديد الله ده أما قفك هذانو كشقين وطول رسولك صلى الله عليه وسلم لا يزال قوم يتأخرون حتى يؤخرهم الله ضد إنه يدب سوق دقيان كم الزول إلى سبحانه وتعالى آخر كدب الله دقيا قدام ب وإنه مركا يما وإن الشقة مركا ماشى اتماض شقة ذا مركا ما أنت واحد أركيسا دب رعن إيو لو جور كان هيستا الأمة الإسلامية ملك استأجوك تبع إيوه وحبا أنا كسر درن في تاريخ هذه الأمة أما ديرتان كأمة وحبا أنا كسر درن وح كلامها محايلة وحي كجابي ذا الشقة ذي بكجابي ذا ولذلك وحي أبها غريب كوح كم ذا إليهن يعني دول كان ما أنت هر مري إنتاج كذا صناعة وحي أبها يسوس صاران product ونقول كرا مرك الله برضه الدول الإسلامية وحدار كيسا فارق هائل وبون شاسع ما ماشي يكون مقنعه وح كلامها محل أمضى مركز الشقة ذا يكسر حتى بإله سبحانه وتعالى يقعد مركز ومركز مال مركز أدري أدب مركز أوراجي نينك مفكر كأيري الذي لا يأكل من ضربتي الذي لا يأكل من ضربتي فاسي لا يملك قراره من رأسه قفك آنن فاس كيس ماشى وكله فتوح كلاسه دحبيه كرين ماشى هنجري أن نقولن عن تضع ذيك عن تضع كوس ما يستد قرار كذا ما هن كرت ذوي بمعنى الغوطة ليوي إذا مهمة ذي ذا لذا ولا ركسوك صلى الله عليه وسلم حوصا قال معلم ما كمل أبو أمامة أو مال فديو أدى دم رجيسا مركب سير ما الذي أجلسك عماشك فريسي مركب سير رسول الله ديون وهموم أدى دم رجيسا ديون فربنا بسوك يتكت مركب سير رسولك صلى الله عليه وسلم ما اعتراضا اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل إلى هو حكام من جليا مروق إيو تيرانيو وحنا كامن قلع عاجز إيو لو جيد بان كامن قلع دين تينو مركة وإيدي دندها قفك إنو نغف ممعنى لاقين أه أو لغاها دولك كجيدة لكو أنو نغض قف مركة وراء السعودة إذن مسألة العمل ضروري إله سبحانه وتعالى إساقير وهو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإله النشور دولك والذين ليلي السعودة أو حكسوا صارت عنا وكلوا من رزقه وإله النشور تانيا الله المامن إله سبحانه وتعالى الله بندو تان مرك أمام لنا هذه مسألة العمل والله غش كنا لرأينا موضوع مستقلة لكن واحد أرن كان جارسيي إن أنت المان قضب النجاح ما قضب كعملك أمام لنا إن مفرش كفدية ليلة ونهار وأنا أكعين المال أنتم ماشان صاق على وضن كان إلا يوم الدين هدار إله سبحانه وتعالى وكسو جارن أنت قيل أفضل يوم كلي وحب أنا قبنا ماشى فريكود الرؤوف دي أمام لنا ومضى نحقا دون أما تحقيق كين دون أمم لا ينير أمد يجا أشكون مشغول صن أمانتنا أشكون هولن مذو مذك كلا أوفقيني إن مركا حق من دون أمد هنا مركا مسألة العمل مركا اللي هلو القناة الثانية للوصول إلى الهدف سي الله هلو تغيير كانوا قوي من كروين مركا بإذن الله سبحانه وتعالى الأوفيو شغل مهمة ذي الله ذا قف كي إنه يراد إله سبحانه وتعالى أن تلا صارنا ضروري إنه إله تلا صارته ومتوكل أن نقول لكن متوكل أن نقول إبراهيم من أدها نبأ يمد ninka wuxuu aanin taajira oo bay mushtara kadib shaqadii uu nacay wuxuu siiri cibaadada kaliya haddii goodid ka waran si marka qofkan waa aragtay yaani waafaqa hawan fi nafsi wa tanu leeyahay ninka shaacirka ah qofka marka wuxuu jecel yahay haduu arko wax uu ku booriyay lafta yar markuu arko khalas uu diinbu ka dhigtaa kadib wuxuu arkay shimbir yar oo inda aan lahayn oo jaban oo meel marka yaal oo shimbir kale intuu cunto afka ugu soo qaado marka uu keeno markaas wuxuu leeyahay wuxuu iska dhaadhiciyay حديبه إلهي سبحانه وتعالى شمبرهن يوحن دوله يوحى إلهي سبحانه وتعالى أبو رهضو سأسوق أرزقه يسوق مال جوج حديبه عن تلو كيني هذه أو مركة هبل أو إلهي سبحانه وتعالى عبادي سأوق أي مهم بيبا كوت هذا بإذن الله وحبات كو جاري سأبوسيلي كدي من إبراهيم نادم بارنت أوشال إبراهيم نادم أحد التابعين الكبار هذا لا يروح كم إذا يروح اليد العليا خير من اليد السفلى سك السؤال كو هذا gacanta sareysa iyadaa mar walba ka khayr badan mid marka hooseysa intaad adiga hoos u dhigan lahayd ama gacanta horasan lahayd oo qof aad dhihilayd wax isi in gacantaadu ay sareysa fadli badan shaqo loo baahan yahay arinka kale ee loo baahan yahay mas'alada tagyir channelka saddexaad ku iman kara wax ay tahay ama ay ku iman karto mas'alada tagyir alwahda maadaama aan laba qodob oo kamida qodobadii aan kaga soo halnay tagyirka aan niri jamaaci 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 collective libu ilaah subhanahu wa ta'ala naxi saaba marka aan niri وحدة لو بهاي أمد اسكت دوبا أيوة بدلي كرتا لكن هدي هولنا هدي ومشروع جارة وتو
هبلنا مشروع قار قوته هبلنا جروب وكسر جيده هبل الحزب كله وكسر جيده كنا كان الدقيري هدان نم والبابا ماشي سو سعود قمنه سقارته وجره وكل وير معركته ألزمنا طائره في عنقه أنا نم منك كلا أنا لسعن وما دب بدلي كرنا وحدة وألهلين مصالحة لم يهلي كرو لبضع وألهلين وما دب اسمه بدلي كرتو هدان رمنا على دان كسرنا ما تينا كبحنا وحدة الهلو أساسيات كمته ما أكثر المحاضرات مع كبر المحاضرات كعلماء انت يسجد الوحده الاخوه الوحده الاخوه مع اساس هذا الدين تامرك الهلال بدلكم ايمان كرا لكن انا اسبدلي صلاتي وانتو سي هذا الباس بدلي طيب ولي هدي اي ديران افراد مقصرون اي ولي نقول جيران ولي ارنكم مركه وحنا نقرا من افريقا قدنين مركه ماشي سي مركه تاغيه ولذلك الله سبحانه وتعالى ونون موجي صلوات كبا جماعي لقد دغاي حجك با جماعي لقد دغاي امر بامركم كم هيسين جماعي با لقد دغاي صلاه دمرك اد جليس اياك نعبد واياك نستعين كلي افهين اسكو ميهد اياك نعبد ومدن الى تكنيسو دن ايان اديك كلي اله كو عبودينا واياك نستعين كون جيسهيغا تاغان او دن يا الله دمانتن اديكم كلمه ويديسرنا ما اله اديك كلي كو عبوديا ما اله كلي جاي با اديك كو عبودي مع ايادو ما aniga kaligay ba adiga wax ku waydiisanay aayadu ma aayadu waa maxay inagoo dhan wey marka muslimiinto dhan ba isku hadlay wa ta rasuulka sallallahu alayhi wasallam ulay fi tawadihim wa tarahumhum ummad marka ka hadashid isugu duuban yihiin kama sal jasad al wahid ummad marka ay sida ay tahay oo jasad wahid ay tahay ay gaari karta arinka kale ee loo baahan yahay ee muhiimka wuxuu yahay waa channelka afraad meesha waa inay yidi deal ay jirto waa inuu marka uu jiro qofkii aanu quusan بدنا واحد هذا كله ما مشكلة أي تمار قف كي نقول خلاص هذه آخرتها واحد قال إيمان يا مركب ملا قف كمسلم وقف آدي دوب بشاريسته وحنا وقعتا كل ما أمضنا يوم وقت إني وجه قلوك كله في سنة يسوع إن الله سبحانه وتعالى وقعنت وقمن دور وتن يوديه جل الإمام الشافعي يا أزمة تشتدي تنفرجي أزمة أنت دون تتجار يعني أتكو هذا دون تد وتفرم دون تعملن أون هذا درك حضورك إنه كوجسي زيادة فرق بسودو hadda daragtid faqriga inuu kugu sii badanay waxa soo dhawaada waqtiga Ilaahay subxaanahu wa ta'ala ka saari la hadda daragtid ummadan maani maalin ka dambeys inay siin la aanay saqar badda ku dhamaada qaar dagaal u dilay iyagoo dhamma inay heshiin laayey waxa soo dhawaada waqtiga faradka la soo dhawaada bishaaradii baa soo dhawaada maxay diinteerana baa bishaara ilaa isaga la ina arsalnaaka shaahidan wa mubashshiran wa nadhiran ilaa subxaanahu wa ta'ala isaga yil wa rahmati wa sa'at kull shay fabashshanahu bighulam halim ya zakariya inna nubashshiruk hadi madat basharak liya بشرك لي هذا دبقش في القرآن الكريم حكوا صباح انت صو كلمة ضد بكوا صباح إله سبحانه وتعالى وكنت المامة بشارة وحل الليل مرك وإن هذا النقان قف قلومي قلمي هذا النقان هذا النين خلاص أرنك ويسحري ومر بأترى بإذن الله سبحانه وتعالى سيأتي الفرج عما قريب إله سبحانه وتعالى وكين دونا عدي بن حاتم الطائي برسولك ويمد عدي وحوانين آدياد وقعان بحي إنو يهي مجنانمس وآهنين آدياد وقعان فرن رسولك صلى الله عليه وسلم ويمن مركز رسولك صلى الله عليه وسلم الله لو يحيي عدي وان كو اغهي بي روح كلا اسلامك كو ديدي مايو وحا اسلاهي كو وا فقراء وعير رسولك صلى الله عليه وسلم انت راعده وحي هيستان ملها وح كلا اسلامك كو ديدي مركا ملها اللي عدي مركا وقال وح كلا اسلامك كو ديدي ملها وحا نغو هي نغو تهميسا اما انو ارغتا ان انها دد اد اد وليتا او خا انن هيسن لكن عدي ودغيس بير ما غران كرتا بير ماشا لغو على الحيره markaas yiri ma garanay ya rasuul allah xeerada marka haabu yiri ya rasuul allah xeerada lagu sheegay marka waa mamlaka yar oo dhacda xuduud al-iraq oo marka waaga furus raacsanaan jirtay peeshi meesha loo yaqaan waxaana kamid tahay mamalikda ugu waaweyn waqtiga marka jirtay marka yiri haa ya rasuul allah maqlay laakiin waliga lug ma dhigin biir rasuulka sallallahu alayhi wasallam markaas u xiriir waxa la gaari doonaa biir waqti gabadha muslimada kaliyad ay socoto iyada wax ay ka baqaysaa aan jirin او بيت الهي اي صوت طوافته وحالا قارد وانا وقتي كنوز كسرى يعني واقع واحد جري سوبر باورز باجري اما واحد يكون مكان على القطبية الدولية واقع وحالا شيء جري فرس اي روم اي كسرى اي قول يها بالا شيء جري وحالا دعي دوان تبير انك كسرى لغو مقعابة كنوز تيسى تريجر كا قعانتا مانتا وجرى اي مال كيسو رمب اينا مسلمات مسلمين تا قعانتا كسوا ديقان ومليسان ويحير كسرى من هرمز مقعيسو اللوات بو شيء منك بقول جيدا رسول الله المركز سيرها wixii waxa la gaari doonaa waqti maalka uu saa u baaho qof kasta yani qof qaatay la way maal tirab badan oo saa isaga duraysan cid qaadatay la way cadi ibn xatiim wuxuu yiri waaga aad ba ula fogeyd gaalna uu ahaa kadib markuu islaamay kadib buu ka sheekeynaya wuxuu yiri ilaah baan ku dhaartay waan arkay buuri amniga rasuulka sallallahu alayhi wasallam uu sheegay qof
مسافرة دب دبعت أني سو قارين وحن أركي بيري كنوز كسرى الله قيب سنة يا أيان أركي بيري الله قيب سنة مسجد الرسول صلى الله عليه وسلم وعيري أنت أرنك سد هذا رسولك إيش يا جيو إن مالك الله قيب سن دوره مالك ترضى وحد دافي دوره وبوح دافي دور عيد قالت إلا وير تين ونسوق يا بيرو غفر يا معناه ونسوق دونا بيرو راح جيتي إن شاء الله بإذن الله سبحانه وتعالى بمعنى أنك كان وحي ليه مر هدي والله بعضها صورت قال أي نقدان أمني عام ومد ودا جارة أرنك الله بعض أه إن قوتي أقوى إن هذا الدنيا مركا كي جرتي جلب أكال كل غرف لك الغرف طي أو مركا يضا ضنب ماشى لقى بحيو كنوز تيد لسواقات تابع دي لجارة تنكران وغفر يا بير هنا بمعنى إن دل في دول قفك مؤمن كوأنه بشارات كمركا الله نولاده وحلم إذا سراقة بن مالك وحكي كجرة ذاتك رسولك صلى الله عليه وسلم حكي إريانيه وعلى يري قفك رسولك صلى الله عليه وسلم مذحي سكينة دارو لايف وعقادان دونا انت صو مكافأة وقادان دونا ذاتك إريانيه وكجرة كدب واتي رسولك صلى الله عليه وسلم هجري معه أبو بكر بل السعدي استقوى مرة أبو الله في سنة والله قمونك والله الرسولك صلى الله عليه وسلم أبو بكر دعاء انت وبدينا وليه اللهم اكفين إله نكا نقعلي وحون نقعلي رسولك صلى الله عليه وسلم انت وردك وهايو ايا مركز دمب سراقه يروح اسك سهر بحر رسولك صلى الله عليه وسلم رسولك صلى الله عليه وسلم والله الله اسلامك الله بندقي مركز سير رسول الله انا كنت ساحصل على كنوز كسرى يعني معناه وحا بمعنى لاي بلن قاد اني كنت ساحصل على مكافاه بولدي ذا وحال يروح بعد قادان دونتان محمد مدحي سادات كنتيد وحال يي بلن قاد ان هلي دور انت سو لعق ما هذا اللي يبلغ قادسة رسولك صلى الله عليه وسلم يقول سواري كسرى نك كسرى اللي هاي ملك جيسان كوب بلغ قادة يبير مركز رسولك صلى الله عليه وسلم والله الله يحيي يا رسول الله قرآن مقيس من كتاب بير أنا كان كوب قادة يعني نوعا ما واحد ضمانة ورقد يبقى رسولك صلى الله عليه وسلم سنوات بلغت جوجي مدة كسوريكتي آخر كإله سبحانه وتعالى وقدر مركي اللي جاره في زمن عمر من الخطاب رضي الله عنه أيوة حال أركي إذا عمر الخطاب ودل تاجه من برك وليه يا سراقة ائتني بكتاب رسول الله صلى الله عليه وسلم ورقد رسولك صلى الله عليه وسلم واجي وكو قري إيه كان بيري ما شو إلي من كدبنا قعدت وقلي وحلا وحي مركا وني كان أقولها بمعنى أرق رسولك صلى الله عليه وسلم استجوا الإيرانية أو هل سوي هاي مدحي سئن مركا للجراء للجيو أو لوجيو قليه مركا ضلبضي حالته حلو استجوا كل سجن بيقول لي يا هاي وحدي عدوان تسيدا يسيدا إذا قف كمؤمن كوقف لنول آماشة وقف يديس السرايا مركا هيكسنة وقف بشارات كمرب بقيو مقدان وقف مركا أنا أنقوسا لكن هذا ترى خلاص وحن وح إسكب بدلا مركا ملها وقف كوهنجبه قف وح نقل عمل فدي هبع وحبا أنا مركا سوكر لين كده لكن مركا دوقت هاي نوع عن نوع حين يصعد لن دونان والصعان يساب بشارات كبالا ولا نيسا وحين كم تهاي أحد الأسباب أما قنوات كمركا وحلقوا بدلوه إن بدل كوإيمانا نوحا موجيني قوله جل وعلا وتلك الأيام نداولها بين الناس مالمهاس ومالمه إله سبحانه وتعالى أبوري نداولها بين الناس والسجال ما أنتن أعضاء إسكالة ما أنتن هبل با إسكالة ما أنتن أعضاء فرحسن هبل نو مرغيسية برينا إساقا فرحسن بمعنى نوعا ما أدنود مرغيسنته ما أنتن الدقال بات كجرته برينا أمني بات كجرته ما أنتن الدقوة إسلاينا برينا وإسعفينا يال ولا جاري دونا إذن وتلك الأيام نداولها بين الناس والسنة الربانية أو مركز جريسة إلى إسجير إنا لا ننصر رسلنا والذين آمنوا إن جاء أهل لنا إن رسولنا إن يكون مؤمنين إسجير وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات لا يستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني إله سبحانه وتعالى إسجير هدي أفرت قضب الله جهله إن إله سبحانه وتعالى خوف كما أنت جرى إن أمن مركا أكوب بدل الدونه ومدنا تمكين لسين دونه إيه وحي لم إذا إيه أحاديث رسولك صلى الله عليه وسلم أو كم إذا ملك كي وحو قاري دونا ما بلغ الليل دين كي وحو قاري دونا ما بلغ الليل والنهار هبيني مالين انت إيه قارين إلهنا وحو إيصو ضوضوب أرضضا ملك كي وحو قاري دونا ما زوالي من هائي من الأرض برسولك صلى الله عليه وسلم انت اللي إيصو ضوضوب قفك مؤمن كمركا حدي الله نجاهل مركا هدف كإنا نحدد نه لأن جاه الشقة ذي وهدفك إلى جاه الشقة إيه إن جاه إسكتوا بنا عن كشقة إنه وفي نفس الوقت بشارة ذن أي مركز نهرت أجنت أين هنجبين بإذن الله سبحانه وتعالى التغيير آت لا محالة بإذن الله وإلى هنا بالله التوفيق.
جزاه الله خير الجزاء ولال والشيخ والدكتور علي محاضرة ذي قيم كاي ونوجه دي إله سبحانه وتعالى الله كاب المريو أنقنا إله سبحانه وتعالى جزا حسنا الله نقصيو ولال سؤال بضم بصوقرتين لكن سؤالها أنت بضم وحي مادين شيخ أنت وصل محاضرة وصل ميسترين مركا داتك غاركيس وحن جعلها إنا جوابه ذي كده حلا المحاضرة وشيخ نوجه دي وحن جعل يستي إنا ماركين وشيخ عن هل سؤال كسو كوبه ما دام وكهل لي تغيير كي بدل ده ومضى سائل كان يا شيخ حكويدين يا سلامك بعد جزاك الله وخير الجزاء شيخنا الفاضل محاضرة ذي أتكون أكسنت سؤال شيخ وحي تاي إن وحل بدله معلومة أوكلي أيا الله قربا مثل قف كستا وعلى قربا بسم الله على بركة الله سيدة والعالك بوشة جاي محاضرة ذا انت سعتي بوساقري وحيلاتها قضب قضب هذا كم ذا أيوه وها إن قف كستا ومرك على قربا ما أنت أنا النف ما نعرابي نسمع وأن له النف زائد نفس زائد نفس مرك وحيلاتها هاي علم ذا دور بكل يهين في قيادة الأمة هي إيه إني مرك وحوشة جان يهنون تودا وإلهي سبحانه وتعالى فلديس تا صوب بيقول نقول كرا لكن بدل كهدوس أن عليك كائما إسقى كائما أنا كائما واحد وقعت إن علماء ذكر يقول أنا واحد بدل كريم وبالله توفيق جزاء الله خير الجزاء جوابته واضحة ونوجه دي مركب ولا ليال إن شاء الله المحاضرة أنت أسبان كسو قبل قبلينا سؤالها بضن أوفقك أو بضن نبي الله سبحانه وتعالى علماء أيام ماركين ودقوا جوابه